جئي جهوليلال اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته اڄ جي خبر آهي ڇتيسڳڙهه مان سنڌي سانسڪرتڪ جي پستڪ ليکن جي لاء هڪ لک روپيه جو پرواڌان ڇتيسڳڙهه سنڌي پنچائت جي پرديش استريه بيٺڪ سائين لال داس جي جي نيتتر ۾ ٿي. سميتيء جا پرديش پروڪتا دنيش آٺواني ني ٻڌايو ڪي آن لائين پريچرچا ۾ سنڌي سماج جا پرديش ڀر جا لڳ ڀڳ 100 ورشٽ و يووا ورگ جا ماڻهن ني ڀاڳ ورتو. سنڌي سانسڪرتڪ جي لاء ڪيندر سرڪار جي سويڌا مهيا ڪرائي وئي آ. هن باري ۾ سميتي اڌيڪش شريچند سندراڻي ني ٻڌايو. انهن اهو به ٻڌايو ڪي سنسڪرت ڀاشا سان ئي سنڌي ڀاشا جو ادم ٿيو آ، جو ڪي ديوناگري سنڌي ليپي آ. مول سنڌي ديوناگري ليپيء جي پرڪاشن جي لاء N C P S L جي اڌيڪش پرتاپ پنجاني جي سهيوگ ۾ هيو. آيوجڪ دوارا چيئرمين ببن ڀوڄواني و سي اي چيتن تارواني جي انوسار ناگرڪتا پردان ڪرڻ لاء ڪيندريه گرهه منتراليه ني ضلع پرساشن کي سمپورڻ اڌڪار ڏنا آهن. ناگرڪتا جي پرڪريا کي سرل ٺاهڻ لاء به. سميتي مهيلا اڌيڪش ڀاونا ڪڪريجا و راڌا راجپال ني به جانڪاري ڏني ڪي ساهتيه سرجن دشا جي سمپورڻ اجيون سمرپت ڪرڻ واري ساهتيڪارن کي ڪيندر سرڪار ني لائيف ٽائيم اچيومينٽ سمان سان گڏ گڏ 5 لاک روپئي جي راشي به سويڪرت ڪرڻ جي لاء N C P S L کي اڌڪرت ڪيو هئا. اهي جنپد اڀنپور راجو ترواني ني ٻڌايو. سنڌي سانسڪرتڪ جي پستڪ ليکن جي لاء 1 لک پرچار پرسار جي لاء به نوين يوجنائن کي سويڪرت ڪئي وئي آ. انت ۾ مها سچيو اندر ڏوڏواني ني آنڪتن کي آڀار پرگٽ ڪيو. آن لائين بيٺڪ ۾ سنيل اوتواني، ڪشور آڏواني، امر دولتاني، سريش ماڌيم، لکميچند گلواني، امر پنڪج ڪامناني، وجي دسيجا، مرليڌر شديجا، بنٽي گاوڙا، وڪاس روپيلا، اتم تارواني، نکل ڌنواني، آڪاش دلاني، رام کٽواني، جي ڊي آهوجا، ايشور ڪوڏواني، اشوڪ لالواني، سجاتا نارواني، پايل تلريجا، انيتا هرداني، چاندني راجپال، نشا تارواني، راجيو مسند، ڪبير شديجا، ڪمل کتري، منوج آهوجا، امر جوتواني، پي اين بجاج آدي شامل هيا. ته اڳتي جي خبرون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو، شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو. جئي جهوليلال. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾.